آئون آهيان غلام حسين خاصخيلي اوهان کي ٻڌائيندا هلون ته حيدرآباد ۾ واسا جي ملازمن کي پگهار نه ملي سگهي. واسا جي ملازمن پنهنجي مطالبن لاء اڄ کان احتجاج حيدرآباد ۾ شروع ڪري ڇڏيو آهي. سنڌ جي ٻئي نمبر وڏي شهر حيدرآباد ۾ واسا جي ملازمن جي سخت احتجاج سبب سموريون واسا جون پمپنگ اسٽيشنون بند ڪري ڇڏيون آهن جنهن ڪري حيدرآباد جي روڊن تي گٽرن جو پاڻي جيڪو آهي سو اٿلي ويو آهي ۽ اوهان منظر ڏسي سگهو ٿا ته حيدرآباد جي رستن تي گوڏي جيڏو گندو پاڻي بيهي ويو آهي. واسا جي ملازمن جو چوڻ آهي ته جيسيتائين سندن مطالبا منظور نه ٿيندا ته انهن جو احتجاج جاري رهندو. اوهان ڏسي سگهو ٿا ته هي وڏو گندو پاڻي جيڪو آهي سو حيدرآباد جي مڪي شاهه روڊ تي موجود آهي جڏهن ته نئين پل جي هيٺان پاڻي موجود آهي گندو پاڻي ۽ ڪافي هنڌن تي جيڪو آهي سو صورتحال هن وقت جيڪو آهي سو خراب آهي. وڏي تڪليف آهي ڀاء بيرنگ بيرنگ ايڪسل ويڪسل ٽٽيو وڃن اسين پريشان لڳا پيا آهيون پاڻي ۾. اسان هن موٽر سائيڪل واري سان گفتگو ڪنداسين يه پاني جو هي کڙا هي يه واسا ني احتجاج ڪيا هي اس وجه سي جو هي گٽر ابل پڙي هين آپ ڪيا ڪهين گي. سر آپ ديکهين نا ڪه هر انسان ڪو اپني اپني فڪر هي عوام ڪي پبلڪ ڪي ڪوئي فڪر هي نهين هي حالت ڪيا لگي پڙي هي پيدل چلني والا پيدل نهين چل سڪتا گاڙي والا گاڙي نهين چلا سڪتا گندگي اتني ڦيل گئي هي پهلي هي بيماريو ڪي بهت ساري خدشات هين گورنمينٽ ڪو پتا نهين ڪيا ڪر رهي هي سو رهي هي ڪيا ڪر رهي هي سمجھ مين نهين آ رها ڪجھ ڀي. بس حڪومت ڪي نا اهلي هي ادھر ڪي انتظاميه ڪي جو ڀي اور ڪيا. جب تک الیکشن نہیں ہوں گے سر جب تک کوئی مسئلہ حل نہیں نکلے گا جب تک الیکشن نہیں ہوں گے الیکشن کے بعد ہی سارے مسئلہ حل ہوں گے ابھی نگران حکومت کیا کرے گی۔ سر بہت پریشانی ہے گاڑی پنچر ہو جائے جو بھی دیکھیں آپ ابھی یہاں پر ہم نے دیکھا ریڈیز گری پڑی تھی پانی کے اندر کوئی نظام نہیں ہے کوئی کچھ نہیں ہے کوئی پوچھنے والا نہیں ہے ٹیکسز ہمارے کو ہر چیز پہ بھرنے پڑ رہے ہیں لیکن ہمارے کو کوئی فیسلٹی نہیں ہے آپ کسی بھی چیز کو دیکھ لیں اس روڈ کو دیکھ لیں آگے لے روڈ کو دیکھ لیں کسی روڈ پہ گڈھے ہیں تو کسی روڈ پہ پانی ہے ہم لوگ کریں تو کریں کیا کس کو شکایت لگائیں کوئی سننے والا ہی نہیں ہماری آصف بھائی سے معلوم کریں۔ نظام بہت خراب ہو چکا ہے یہاں پر کوئی بھی صورت حال نہیں ہے یہ بتا رہا بھائی ابھی لیڈیز گری پڑی ہے پانی کے اندر ٹائر مارکیٹ گاڑی کا اور نیچے اپنا سگی عبدالوہاب صاحب جیلانی کے نیچے بھی پانی پانی ہو رہا ہے وہاں پر۔ بھائی بہت تکلیف ہو رہی ہے ہمارے کو یہی ہو رہی ہے تو گندے نماز والے ہمارے کپڑے اور گندے ہو رہے ہیں یہ ہم بولیں گے ہم بھی اس کو کیا بولتے ہیں اس کو جی جی تو ہم اس کو ہی بولیں گے نا کیا یہ جو پانی ہے گندے نالے کو جو کیا بولتے ہیں انہوں کو یار ہاں تو انہوں کو ہم یہی بولیں گے تو اس کا تھوڑا نکال صحیح کریں نماز والے کپڑے گندے ہو رہے ہیں ہمارے ڈیوٹی پہ جا رہے ہیں ابھی کپڑے گندے کر کے جا رہے ہیں ڪوئي خيال ڪري. اسان گفتگو ڪئي مختلف ماڻهن کان جيڪي حيدرآباد شهر جي مختلف جيڪو آهي سو روڊن تي سفر ٿا ڪن هتي جيڪو آهي سو گندو پاڻي جيڪو آهي گٽرن جو گوڏي جيڏو جيڪو آهي سو بيٺل آهي ۽ ماڻهن کي سخت پريشاني واري صورتحال کي منهن ڏيڻو پئجي رهيو جيڪي پنڌ ٿا وڃن انهن کي پريشاني آهي جيڪي گاڏيون سفر ڪري رهيون آهن انهن کي به پريشان آهي هي سنڌ جو ٻيو نمبر وڏو شهر آهي Hyderabad deputy commissioner Hyderabad commissioner Hyderabad ۽ mayor جيڪو آهي حيدرآباد جو ان کي فوري طور تي هنگامي بنيادن تي گهرجي ته هي مسئلا جيڪي آهن سو حل ڪري. ساٿي رپورٽر مختيار وڪي سان گڏ غلام حسين خاصخيلي، عبرت نيوز، حيدرآباد.